مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. موالي واقعي محنت ڪئي آهي هن دور ۾ به نجو کير ٿو هلائي. ها ها مان هوٽل تي صفا نجو کير ٿو هلايان جهڙي تهڙي جي جاء ٿورئي آ نجو کير هلائي هوٽل تي اهي مواليء جا جگر اٿئي. ها ها ڪندو هوندو ڇو نه ڪندو هوندو اهي سڄا ڪم پاولي جا آهن. مائي ڇوري پاولي آهي ته صفا زرڙي پر هول ڪيڏو اٿس چئي ٿي منٽ ۾ ڪروڙ پتي ٿيان. ڪو چڱو ڊاڪٽر سجهئي. ڇو؟ ڪنهن جي دوڏن مان ٺڪا ڪڍائڻا آهن؟ ابا ٺڪاون نه، هن گهوٻاٽي جا تارا ڪڍرائڻا آهن، دوڏا ڪڍرائڻا آهن، جن ۾ مون کي ويهاريون ويٺو آهي ٿر جي ڳجهه. ڇو صدقو وڃانء، منهنجي تڪي ڪلام بور ڪيو اٿئي ڇا؟ سيٺ صاحب توهان ويهڻ جي صلاح ڪيو نه ڪيو، مان حجت ڪئي ۽ توهان جي اوطاق ڄڻ منهنجي پنهنجي اوطاق آ. ها سائين، پڻهين گهوٻاٽي جي آ. بابي جي اوطاق آ، پوء تون گهڻو ڇو ٿو ڳالهائين؟ ڪاٿي وتي ٿو برش گسائيندو؟ ابا مان ڪهڙو جڳهين کي برش هڻندو هان، رنگ ڪندو هان جو مان برش گسائيندو وتندس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.